پاکستانس منز آو سہلاب آوا بہترین انسان تہ وچھوک تہ تہ بدترین انسان تہ وچھوک خو مصیبت کت آو انسانس انسانیتس آو نا اتنس چھ نہ شی سنی اتنس چھ نہ یہ کافر کن یہ مسلمان نہ اتنس چھ انسان بعنوان سید الشہداء سند ازادار بعنوان مکتبہ سید الشہداء ذمہ دار شاگرد تہ کیا پز کرن اخ پزو دعا کرن کہ پروردگارا یت قومس دے امی بلائی نش نجات یم یت مصیبت اس من پھسے خدایا بے برکت سید الشہداء یم کرک ام نش آزاد آ گو یہ عربن من گو نقصان گو نا تو تھی وچھو بستی ہاں ختم لکھ تیت مود ون چھن پتہ کہین یہ نان وا یہ تھی پتہ دالو تلان ام مز اگر لاش درائی یہ پتہ کنس تھی وچھو یہ کلپس اسو تھی وچان اس تہ آو سہلاب اس سو دگ ون تر حالے کہ حدس تان کور خدائن اس پہ رحم حدس تان مگر اس اتچ حالت وچان نا ات تباہی اچھ سید الشہداء سن کیا مانن وی چھنا اس پز تمن مدد کر اس پز تمن مدد کر اس پز نہ پت روزن کی اس پز نہ ون کی نہ اے یم چھنا ما اس ہمسائے ملک یمو کرا اوتر اس مدد اس تے سہلاب آیو اس تے مصیبت اس لجے یمو کرا مدد نہ یم چھنا ہوم یم شین ماران یمس یت کن تگی یمس یت کن تگی پنن امداد واتناون تمس پز سو بحثیت انسانیت بحثیت انسان کیاز پگا یل سید الشہداء اس محشرس مز رٹ میانو ازادارو دگی یت اس دین کن انسان تیز بچاو تم سات کم آ اتمش اک سختیا اک کی اس ہکون پونس تلت دیت چونکہ دون ملکن یہ پان ون روابط ونکس تلخ چھ مگر اس ہیکو سمرائی تو کھان وت کڑت مقام موزم رہبری حفظہ اللہ آیت اللہ العظمیٰ سیستانی حفظہ اللہ یمو دیت اجازت نصف خمسس یہ ہیکو تی خرچ کرت یمن خاطر خوب یہ نی وکیلن دمو دبک یہ گو سان طرف اس ازادارن ہند طرف یمن سانین باین مدد یہ سون گچھو حض دیو ہیکو نا کر لذا بوزو یہ یوت نی مدد کرزو مدد کرزو انشاء اللہ اوتر پہ ووت من وطن پہ ووت اس تھوڑا بہت سوچان کہ کس وت نیر کہ یہ گوس یہ امداد واتن تو اس تھو پن آفیشل سائٹن پہ یہ اکاؤنٹ نمبر تہ تو مجھے امید تھی رودو نہیں پات تو ان شاء اللہ ایرانس من ونان قشرو کور اس مدد ایرانس من حالانکہ تم سارے مدد کران تم یل پانس سہ مصیبت آو سہ سہلاب آو پہ تک من پھ محفل من قشر گئی تم یمو اس پن مدد سوز تو ان شاء اللہ مجھ امید یمن مصیبت زدن خاطر تیو تھی مدد تو وچو وت کت کن وات یہ تور تو ان شاء اللہ نیر ببرکت سیدو شہداء تو امہ خاطر کرو اقدام سوشل میڈیا پہ ان باقی برادرانو تورمت یمو یمو کورمت یت نس تھی بروس آس یہ ضروری مے کرو ہم سک نہ یت نس تھی پنہ جائے اگر تھی بہترین بیاہ کھانا وت آئی مگر مقصد کیا چھ مدد کرن پگہ گھو نس قیامت مز تھود وتن تی ون تھی اسو نہ اس گھو حاضر روزن کیاز اس شہید سن ذکر اس مرد کی پت اوتر سو کلپ درام تمس بچارس تمس دماغ خالی تمس مولوی سنس کہ من دیو کی تو استاد جواد نقوی یور فرماوان نہ اچھ مذہب وچن یہ حسینیت امام حسینس کرسچن تہ ست کربلا من امام حسینس آز آزادار کرسچن تہ تو یہود چونکہ یہ انسان ام سند مکتب انسانیت مکتب اس تھی مکتبس من
اسہ چھنہ یہ قافر یہ مسلمان یہ شیعہ یہ سنی اس چھنہ زانہ اس ائمن ہن سیرت ائمن ہن سیرت تم اس پونس ٹھیل دیوان تمن یم تمن دشمن اس تمن اس ہمسائے اہل کتاب تم اس تمن گژھان مدد کران تہند قرض نکھ والا چاہے عیسائی اس چاہے یہود اس چاہے تمن دوس اس چاہے تمن دشمن اس اس سوائے سیرت انشاءاللہ خدا تھین ببرکت سید الشہداء اتھ پہ اس ثابت قدم کپری بر محمد علی محمد صلی اللہ علیہ وسلم. کینچو